هالمرة اكو مهمة كبيرة، لازم نختار كبير هذولي. بس حجي هاي مهمة صعبة. شنو؟ صعبة. انا وجدت تقول لي صعبة؟ ما بدي اسمع هذا الحكي مرت الاخ، افتهمت لو لا؟ صار. اعطوني خطة. حجي نختاله. اي نختاله، بس سالفة اغتياله بالمكتب مستحيل. احكي مو بس لك لك لك، اعطيني خطة تنفيذ. عندي معلومة. اي راح يروح شاهد المباراة النهائية، وهناك نروح نسوي انفجار بالملعب، وبس نسوي انفجار هناك يطبون الشباب والاسلحة. زين سعودي، تدري اذا ما صار هذا شو يصير؟ شو كيفك حبيبي؟ اروح الجامعة. بطل يلا. عاشت ايدك. عافية عليك. وهذا الدبلية كون احنا وقعت على هذا وصورته. شبيك؟ اشوف كل شيء ما حكيت من جينا لي هسه، اكو شيء؟ شنو الموضوع؟ لا ازهر ما بيه شيء، بس انا عندي حكي هواي وياك، بس ما اقدر احكي، اكو هواية شغلات عندي ما تعرفها عني. احكي لي هسه. لا ما اقدر احكي هسه. ليش اكو شيء؟ انا لازم ارجع، كلش تاخرت. شبيك؟ اشوف كل شيء ما حكيت من جينا لي هسه، اكو شيء؟ شنو الموضوع؟ لا ازهر ما بيه شيء، بس انا عندي حكي هواي وياك، بس ما اقدر احكي، اكو هواية شغلات عندي ما تعرفها عني. احكي لي هسه. لا ما اقدر احكي هسه. وين كنت دايحة؟ كنت دا اغير جو. غيرين جو. مهم هذا التليفون خزنت لك بيه رقم، اريد تستدرجيني اياه شوية شوية لحد ما نعطيك المعلومات. زين؟ حبيبي، أنا راح أنام لأنه تعبت. تصبح على خير. الو. العفو، بيت فاطمة؟ هاي شبيك حبيبتي؟ مو قلتي راح انام؟ وين؟ هذا التليفون. اريد تستدرجني وياك شوية شوية لحد ما كل شيء معلومات. تفضل. صباح الخير سيدي. هلا بأزهر، تفضل حبيبتي سريع. شكرا سيدي. الله بالخير. الله بالخير سيدي. عيني أزهر، عندي شغلة وياك. السبت الجاي اللعبة النهائي مال الدوري، وأني ثقتي بيك كلش عالية. أريد من عندك من هسه تبديلي إجراءات تأمين الملعب على مود راح أجي أني إن شاء الله. أمرك سيدي، من هسه راح أبدي بالإجراءات. okay وليدي، تفضل خذ راحتك. شكرا جزيلا. حجي كل شيء ماشي مثل ما نريد. متأكد من عليها؟ متأكد حجي متأكد، خلص كل شيء انا. قعدت الخاتون؟ ايه قعدت حجي. صباح الخير. هاي شنو شعدكم من هسه جايين؟ ما كافي سويتوا البارحة؟ عافيتي من البارحة. طيناك اسبوعين، سويتي من سالفة ازهار. ها؟ هذا هو حجي. ترى هاي التنفيذ. بس حجي ازهر خوش ولد، ليش ما تشوف غيره؟ ايه ما راح نناسبه احنا. امشي سوينا شاي امشي. شي. حجي ترى انت تعبتني. بس تخلص العملية اقتلها واخلص منها. ما يبغى اليوم؟ ما ادري، شوية خايفة. البارحة حلمت فيك مو خوش حلم. خير؟ كنا سوا نمشي وجا واحد قتله. لا تبكي، هاي أنا يمك، حتى إذا أموت فهذه أحلى موتة بالدنيا. آخر لحظة بها شكوتك. أزهر، أكو شي بعد ما أقدر أضمه بعد. أنا عندي معلومات عن تفجير يصير هنا اليوم، وأنا مشاركة فيه. لا تخلي تلفت وراي. كان طلع شوف خاف راح للسيارة. حاليا محاولة فيما بعد. السعير وعندك الجحيم. انقذ لك كم روح وخلي رب العالمين يرحمك.